گلزار خليل جو سالانه مرڪزي اجتماع جو تياريون مڪمل، هر طرح سان مهمانن جي آسائش ۽ آرام جي لا بندوبست ٿيل آهي پر چونڪه موسم عجيب تبديلي ورتي آهي ۽ مينهن شديد قسم جو پئجي ويو آهي ٻن ٽن ڏينهن کان هلندڙ هو پر اڄ تمام گهڻو شديد مينهن پيو آهي جنهن ۾ چرون ۽ جنهن ۾ سامان سڀ پسي ويا هليا سو جيڪي آهن دوست آهن خير خواهه آهن انهن ۾ رب جي ڪا حڪمت آهي ۽ الله سائين خير ڪري امن ۽ سلامتي فرمائي اسين الله جي رضا تي راضي آهيون ۽ هي پاڻي جيڪو آيو آهي اهو قدرتي طريقي سان آيو آهي ۽ ان ۾ اسانکي شديد افسوس شديد صدمو به آهي ته جيڪو سڄو سال اسين تياري ڪندا آهيون جلسي جي ڪک پن سان جيڪو اسين ڪندا آهيون اهو تياري ڪندا آهيون ۽ سڄي سال جو سڄو اسانجو پورهيو سو اڄوڪي ڏينهن تي آيو ۽ اهو اسانجو اميد آهي ته اسانجو حزن ۽ تڪليف ان کي توهان مد نظر رکندي سو اسان اهو اعلان ٿا ڪريون ته اسان في الحال جيڪو جلسو مختصر ڪري ڇڏينداسون راڄ مقامي طريقي سان پوء وري مسجد شريف ۾ ۽ پوء وري جيڪو سو شاهين شان جلسو محبوب محبوبن ڪريمن صلي الله عليه وسلم جو ميلاد شريف ۽ سو اهو قبله والد صاحب رضي الله تعالٰي جي فيوض و برڪات اسان سان گڏ ۽ انشاء الله تعالٰي جلسي کي وري پوء ڌوم ڌام سان انشاء الله تعالٰي ڪنداسين.